کوٹ ادو دی دھرتی دے شاعر، جنہاں دا کلام ٻہوں سارے گلوکاریں دی کیسٹیں دے دور کولوں ہݨ تک اساں سݨدے آندے ہیں، ہݨ وی بڑی آب و تاب نال انہاں لکھدے پئے ہن۔ ساݙا محبوب، ساݙا دوست سئیں شوکت عاجز صاحب کوں میں گزارش کریساں کہ تشریف گھن آسن، ساکوں کلام سݨویسن۔ سئیں شوکت عاجز۔ ساݙے میانوالی توں ساݙے خوبصورت شاعر سئیں ظہیر احمد مہاروی اور بکھر توں مومن مولائی صاحب تشریف گھن آئن، تاڑی نال استقبال۔ محترم سامعین کرام، السلام علیکم۔ ایویں ݙو قطعے، ݙو چار ݙوہڑے، جے تک برداشت کریسو۔ کہ توں حاکم ہیں بے حالاں دا، تیں کیا سوچے؟ توں حاکم ہیں بے حالاں دا، تیں کیا سوچے؟ انہاں کاغذ چݨدے ٻالاں دا، تیں کیا سوچے؟ جیڑھے ݙکھ درداں اچ لنگھدے پئے ہن شوکت دے، جیڑھے ݙکھ درداں اچ لنگھدے پئے ہن شوکت دے، انہاں ݙینہاں، ہفتاں، سالاں دا تیں کیا سوچے؟ اور نفرت دی نہ ہٹی کھول، محبت ونڈ۔ نفرت دی نہ ہٹی کھول، محبت ونڈ۔ لفظیں دے وچ زہر نہ گھول، محبت ونڈ۔ جیکر تیݙی خواہش ہے وسبے وسن، شوکت یار نہ مندڑا ٻول، محبت ونڈ۔ جناب آصف خان صاحب اور راشد خان صاحب، میݙے دوست ڈاکٹر عمیر صاحب، ملک زاہد عباس صاحب، ایویں ݙو ݙوہڑے سر کہ اساں ٹر ٹر اوکھیاں راہواں تے بے حال تھیوسے کیا پچھدیں۔ اساں سب کجھ چھوڑ کے بس اوندے ݙکھ نال تھیوسے کیا پچھدیں۔ اساں دھپ تے سڑ کے چھاں کیتی، اوندی ڈھال تھیوسے کیا پچھدیں۔ اساں چݨدے چݨدے ݙکھ شوکت ݙکھ پال تھیوسے کیا پچھدیں۔ اور نمھی پیار بھلی بھلوایا ڳئے، میکوں معاف کریں مجبور ہمی۔ جناب آصف خان صاحب، تہاݙی نذر ہے۔ نمھی پیار بھلی بھلوایا ڳئے، میکوں معاف کریں مجبور ہمی۔ میݙے تن تے ویس ہا شگناں دا، پر اندروں رو رو چور ہمی۔ دل تیݙی یاد اچ دھڑکدا رہے، توڑے جتنا تیں تھوں دور ہمی۔ میکوں رات بݨایا ڳئے شوکت، میں پیار دے ݙینہہ دا نور ہمی۔ اور ساکوں ہجر دے ہار پوئی وینے، ہک ݙینہہ آسی توں رت روسیں۔ ساکوں ہجر دے ہار پوئی وینے، ہک ݙینہہ آسی توں رت روسیں۔ توں رو رو کے جݙاں تھک پوسیں، اساں یاد آسوں توں وت روسیں۔ جݙاں حال حوال کوئی پچھسا، ݙکھ اکھیاں دے وچ گھت روسیں۔ او جیڑھے نال توں شوکت لئی وینے، جݙاں تیکوں ݙیسن مت روسیں۔ ݙو شعر عزیز اکبر شاہ صاحب غزل دے کہ اے حق ہمسائے یا ماء پیو ڄائے، اتھ سارا لوک پرایا ہے۔ اے حق ہمسائے یا ماء پیو ڄائے، اتھ سارا لوک پرایا ہے۔ انہاں ساتھ نبھاوݨا کیہ توݨیں، جنہاں سو سو روپ وٹایا ہے۔ توں بھوئیں توں گھن اسمان توڑیں، نت اڳوں تے پیر ودھیندا ڄل۔ توں بھوئیں توں گھن اسمان توڑیں، نت اڳوں تے پیر ودھیندا ڄل۔ توں نینگر میݙے دیس دا ہیں، تیں دیس دا جھنڈا چایا ہے۔ مرشد، تہاݙے واسطے شعر ہے کہ جے چار ݙیہاڑے جیوݨا ہی تاں جی سئیں، جی سئیں آہدا رہو۔ جے چار ݙیہاڑے جیوݨا ہی تاں جی سئیں، جی سئیں آہدا رہو۔ میکوں تاں میݙے مرشد سئیں بس ایہو سبق پڑھایا ہے۔ اور اے میݙیاں نظماں غزلاں نئیں، اے میݙے ݙکھ تکلیفاں ہن۔ اے میݙیاں نظماں غزلاں نئیں، اے میݙے ݙکھ تکلیفاں ہن۔ توں شعر جنہاں کوں سمجھائے، میں دل دا حال سݨایا ہے۔ بہت مہربانی۔